ازي نايلو معلتي حزلكم اتزلخو زينا كاب امريكا زقطمي اب امريكا اب فلوريدا مالتي بتعم زحزن زسكحكحن حدقا مالتي حدش إيميغرانت يمزلو زلو كمان إليغالي بزي حقاو منقدين أمريكا زاتوا إيميغرانت لمتصوعو زلو زي إيميغرانت زي تراك درايفر كوينو هارديب سينجي بحال كاب بونجاب إندياز مزايو سلسة سبات كعا بناي حدقا مكينا قتيلو لكع كم زي فيديو تريو زلوهم اتي زقبرو قبن عبزي قبو بوتا عبزي فقودو بوتا يوترن وي إليغال زي فقود ترنس لازقبره كل جزء بترجع يمان تخيل تساقام كأنا أبزد ملوسو نابزد خدو نابزد ملوسو لون بال إذا سابزجن أبزي فكرو بوتا يوترن خجبر كبل زي حجاوي عين ترنس لازقبره أقعد أمي بتفيت متزنا برد مكينا خا نابتا ناتو تريلر نابتو قطاتي قوما لك عناوي عتها مكينا بون بوخا تا مكينا تحمششا سلسته سوات كهيوتهم بحنساب بون بو حليفو مالتيو بتعم زاسك حكح قبني بتعم زاسك حكح حدقايو نمولات حزب امريكا دزاربه كمزي دارغا حقي خلوط ويمزو حسبو زلو بزقاطم حدقا قدام يتلعل زلو حتى بخمي زساب زينا بتعد خالط قيلو قال اي بخمي درايفر لايسنس كحسكيلو سالساي ازي سابزي كميلو اتي دوكمنتاتو رهيبو كالاي اتوم نعو زحابو كامباني لايسنس زحابو كامبانيز منيوم كوتاسي بسنك زي سابزي زقبور حدقان بسنك زي سابزي جيرو زولو قبن هيوات سابات حليفو كوم اوخا عبي انفستيجيشن عبي تحت قيد خاطو زقبو سابات منيوم نسو طرا يكون بنعون ورقة زحابو كوسوس لهم كبل رون دي سانتس ناي فلوريدا غافرنر مالتي كساب حق خنقلالنا زوم سبات زيهم بخمي ورقات حزولو عبي كسيز اللي عزولو فلما قن نزاحت صار فيديو زي اتخاتلو. We do have new details after an undocumented migrant truck driver was charged with causing a crash that killed 3 people in Florida. The suspect was arrested over the weekend on 3 counts of vehicular homicide, and as I said, there is a lot of information coming out. ازي تروز لهم حرقة السولوس تحري فرق معالت زقاطة حرقة اتوم بزي حرقة استقاتلهم زبهال زلو 3 سبات كاب بامبونو بيتش زبهال بوتا زموتو زنور ادي زقرمسي اتا نسوم ستقوم لا صرقيا وي منقدي هايوي باترول زوم ناي صرقيا زحلو وتاد بولايس باترول مالتي نسوم رايفت قوم لا زقبا باترول منقدي انيرا اتا تراكسي بوخت كيد كمان يقبا انيرو يترف منسو تراي زي كونس تزغورو يوترن قا توسخ بالعلي مالتنا تحرقا زسعبه سلازي كله زي حقاوي زغورو ناي درايفين جيجاتات هي 3 سبات كوسد يخيلو بزعبا زنزي قبن زفتصم نيشتي تاريخ ودي حربايت نغركم اب 1995 كبابي زخون اب هندي توليدو اب هندي خاعبي ب 2018 عام ناب كاليفورنيا ستيت بزي حقاوي منقدي كاتخ بتناي بوردر ناي مكسيكو زلو بي خاطخ نوي حيصنحن كن بتوم صتا زبحالو ناي ايميغريشن اوفيس كتحازخ يلو تتحزو خا سبزي زي حقاو سو زخونه كملسالو وي كطرزالو زبل دمدامي اموسينو كوينو جن اب 2019 نعدو هيطرزو خلو انا نهند ندحدات مليسه نهيوتي يسغانيو بروسكيوشن كغاطمنيو اب هيوتي سي دسغان زفرحان نغرالو بزم خنيات كان هند خملا سايكل نيمس بولم بلدحان سغا اسايلم سيكر وي عقبه حاتاتي زبل ورقتهم هيبمو $5,000 مسكفلخا اب ستوكتون كاليفورنيا خنبر خيلو اب 2023 كا فول تايم درايفر لايسنس كوت يخيلو زي سعيونا بتي ستورينا نخنمص اغداس خوين سمعني انتقونه اتي سو درايفر لايسنس ترخبول زلو بوتا اب ستيت ناي واشنطن دي سي زي حدغا زقاطم زلوخا اب فلوريدا يو حجتي ابزي قند حتو خوين زلو اسايلم سيكر كونكا وي عقبه حاتات كونكا اب كاليفورنيا دي اب واشنطن دي سي is a full time CDL زبال full time driver license مهنا commercial truck ناي عباي truck كتحزاي فكركاني سلازي ابزي حتو بخمي سبزسي اسايلم سيكر كله full time night truck driver وي CDL driver license كحسكيلو تاسواي كاتم سبات زيوم بقدمو زي منقد زي وتقيمو زلو زي حقاو منقد يزو زلو دحرجن اب ورا شو عتقلتشن 14 اب كاليفورنيا حدش درايفر لايسنس كركب يخيلو بخوي منقد استيلانا يفلتني
ወርሒ ሸውዓተ ዕለት 3 2025 ኣብ ኒው ሜክሲኮ ቦርደር ዘሎ እዚ ሃርጂንደር ሲንግ ዝበሃል ፖሊስ ጠጠው ኣቢልዎ ነይሩ ስፒድን ስለ ዝገበርካ ከዓ ናይ ስፒድ ስለ ዝወሰካ ኢሉ ዝኸፈሎ ፋይን ነይሩ ወይ መጻዕቲ ዝተዋሂቦ ነይሩ እዩ ዝክሩ እንተራኾንኩም ሲ ኣብ ዕለት 25 ወርሒ 6 ይኸውን ናብ ወርሒ 7 ዘእቱ ሓንቲ ቪድዮ ዘርጊሕና ነርና ንሳኻ ብዛዕባ ኣብ ኣሜሪካ ዘለኹም ሲ ናይ ቋንቋ ናይ እንግሊሽ ፕሮፊሽንሲ ቴስት ክግበረልኩም ብፍላይ ዞም ትራክ ድራይቨርስ ክትፈልጥለኩም ትብልስ ሓንቲ ቪድዮ ሰሪሐ ነይረ ኣብዙን ከጻጋዓልኩም መታን ምዚኣ መመላእታ ክትኮነና ኣብኡ ኸ እንታይ ብል እዞም ኣብ ኣሜሪካ ዝስሕዶ ኣለኹም ትራክ ድራይቨርስ ኮንኩም ግድን ቋንቋ እስ ክዛረቡለኩም ቋንቋ እንግሊሽ ሲ ናይ ግድን ጥዕየርኩም ክትዛረቡ ክትመልኮን ኣለኩም ዝብል ማለት እዩ እዚ ሰብ እዚ ከዓ ከም ኢሚግራንት ምዃኑ መንጸር ቋንቋ እንግሊሽ ኣይዛረብን እዩ ታስዋይ ከዓ ኣብ ሰዓት እዚ ቀፂልና ንሪኦ ማለት እዩ ናይ ቤት ፍርዲ ኣትዩ ክዛረብ ከሎ ኢንተርፕሬተር ወይ ትርጅማን ሒዙ ዝኣቱ ዘሎ ስለዚ ኩሎም ዞም ትራክ ድራይቨርስ ናይ ቋንቋ እንግሊሽ ፕሮፊሽንሲ ክገብርሎም ቋንቋ እንግሊሽ ከዓ ብፅቡቅ ክዛረቡሎም ዝብል ሕጊ ውፅኦም ነይሮም በዚ ጋጣሚ ግን ንሱ ዋላ ነዚ ሕጊ እዚ ኣይተኸተለን ናይ እንግሊሽ ቴስት እውን ኣይገበረን ስለዚ ናብቲ ሓደጋ ክንመጽእ ኢና ናይ ዋይት ሆክ ካሪየርስ ትብል መኪና እዩ ዝውር ነይሩ እዚ ሃሪንደር ሲንግ ዝተባሃለ ድራይቨር እዚ ሓደጋ እዚ ከዓ ኣጋጢ ኣብዚ ሓደጋ እዚ እንትዳሪኹሞ ካልኣዩ ሓደ ሰብ ኣሎ እሱ ከዓ ሃርኒት ሲንግ ይበሃል ወዲ 24 ዓመት እዩ ክልቲኡ ሕጂ ኣብ ፍሎሪዳ እዛ ዝገበራ ዩተርን እዚኣ ኣይትፍቀድን እያ ብፍላይ እታ መንገዲ እቲኣ ኣብታ 9 ሰዓት ናይ ኢመርጀንሲ ዩዝ ኦንሊ እያ ትብል ኢመርጀንሲ ዩዝ እዚ ንሱ ዝገበሮ ግን ኣይፍቀድን ነይሩ እቲ ሓንቲ ክገብራ ዝግብኦ ዝነበረ ኣብ ዝኾነ ዓይነት ኤግዚት ረኺቡ በቲ ኤግዚት ወፂኡ ክምለስ እዩ ዝግብኦ ነይሩ ስለዚ እቲ ዝገበሮ ኮምፕሊትሊ ኢሊጋል እዩ ኣይፍቅድን እዩ ልክዕ ከምዛ ትዕዘብዋ ዘለኹም ከዓ ሰዓት 3 ከባቢ እታ መኪና ንፍርቂ ጠዊስ ዳርጋ ናብቲ ሓደ ሌን መስእተዋ ኮምፕሊትሊ እቲ ሓደ ፅርግያ ዓፂዎ እሱም ዝተዓፅኦ ከዓ 2015 ታውን ኤን ካንትሪ ክራይስለር መኪና ወደ 30 ዓመት ዝውራድ ዝነበረ ማለት እዩ ልክዕ ናብቲ ትሬይለር ናይ ድሕት ተገጨ ኣትያቶ ብኡ ከዓ ኮምፕሊትሊ ብኣ ተሓምሻታ መኪና ኣብኣ ዝነበሩ 3 ሰባት ከዓ ሂወቶም ብኡ ንብኡ ሓሊፉ እዚ ኩሉ እዚ ሓደጋ ከጋጥም ከሎ ከዓ ኣብ ውሽጢ እታ መኪና እታ ትራክ ዝነበረ ካሜራ ዳሽ ካሜራ ማለት እዩ ቀዲሕዎ በዚ ከዓ ኮምፕሊትሊ እቲ ሓደጋ ከመይ ከም ዝነበረ ክንርኢ ንኽእል እዚ ሓደጋ ድሕሪ ምግጣሙ ከዓ ድሕሪ ሓደ መዓልቲ እዞም ክልተ ገበነኛታት ዝበሃሉ ዘለዉ ናብ ካሊፎርኒያ ተኸሲሶም ከይዶም እዞም ሰባት እዚኦም ከዓ ብናይ ዝገበርዎ ሓደጋ ሂወት ሰብ ስለ ዝሕለፉ 3 ሂወት ከም ዝሕለፉ ክሲ ካልኣይ ክሲ ከዓ ኢሊጋል ኢሚግሬሽን ዝነበሮም ብክልቲኡ ተኸሲሶም ኣብ ቤት ፍርዲ ክቐርቡ እዮም ተፀዊዖም እዚ ሰብ እዚ ገበነኛ ኮይኑ ተረኺቡ ኣብ ቤት ፍርዲ ምስ ኣተወ ንልዕሊ 45 ዓመታት ክእሰር እዩ ዝበሃል ኣሎ እተን 15 ዓመታት ኣብ ካሊፎርኒያ ክእሰር እዩ ብድሕሪኡ ግን ህንዲ ክጥረዝ ምዃኑ ኣብ ህንዲ እቲ ዝተረፈ ሰንተንሱ ኣብ ቤት ማእሰርቲ ክሕልፎ ምዃኑ እዚ ሕጂ ዝተፈላለየ ኣርእስታት ዘልዕል ዘሎ ቀዳማይ እዚ ሰብ እዚ ዘይሕጋዊ ከሎ ብኸመይ ኣብቲ ዓዲ ወረቐት ክሕዝ ክኽእሉ መን እዩ ኣፕሩቭ ገይርሉ ብኸመይ ናይ ቋንቋ እንግሊሽ ክኽእል ኣለዎ ክፈልጥ ኣለዎ ዝበሃል ፕሮፊሽንሲ ክሕልፍ ክህልዎ ዝግባእ ዘይምህላው ብኮታ ዝተፈላለየ ዘይግባእ ንሱ ክሕዞ ዘይግብኦ ወረቐት ሒዝዎ ኣሎ ብኸመይ ናይ ካምፓኒ ኢሹ ገይርሉ ዝተፈላለየ ሕቶታት የልዕል ኣሎ ናይ ኢሚግሬሽን ስቴታስ ናቱን እቲ ድራይቨር ላይሰንሱን ክሕዘሉ ዝኽኣለ ማለት ዓብይ ገበን ካልኦት እቶም ንኣሜሪካ ተኣትዉ ዘለኹም ብዘይ ሕጋዊ መንገዲ ድዩ ብዝተፈላለየ መንገዲ ድራይቨር ላይሰንስ ትሕዙ ዘለኹምን እዚ መምሃሪ ክኾነኩም ምጥንቃቕ ዝመስሉ የለን ሓደጋ ኩሉ ግዜ ወዝቢ እዩ ኣይትምንዮኒ ኻ ኣይትፅበዮኒ ኻ ዳስ ዋይ ሓደጋ ዝበሃል እንተኾነ ብሕጊ ክንክተል ዝግባኣና ክንስዕብ ብፍላይ ድራይቨርስ ማለት እዩ ኣብ ዋላ ንኣብነት ኣብ ካናዳ ሕጂ እዚ ዩተርን ኖ ዩተርን እናበለ ዩተርን ትገብሩ ሰባት ኣለኹም እዚ ከዓ ሓደጋ ከስዕብ ስለ ዝኽእል ሎምን ሳይኮንካን ፅባሕን ከጋጥመካ ስለ ዝኽእል መምሃሪ ኣይግበርካ መምሃሪ ኣይኽላእካ ዝበሃል ኣሎ ስለዚ እዚኣ መምሃሪ ክትኮነና ኣብ ኣሜሪካ ዘለኹም ክትጥንቀቑ ኣብ ኤውሮጳ ዘለኹም ኩሉ ግዜ ኣብ ወፃኢ ዓድታት ዘለና ኩላትና እቲ ናይ ድራይቪን ሕግታት ንፈልጦ ኢና ኣዝዩ ስትሪክት ክንጥንቀቕ ኣለና ኣብ ኣፍሪቃ ዘለኹም እውን ኩሉ ግዜ ሓደጋ ከጋጥም ስለ ዝኽእል ሕጊ ምኽታል ዝመስልዎ የለን ዋላ እኳ ናይ ኣፍሪቃ ድራይቪን ከምቲ ንፈልጦ ስለ ዝኾነ ሎሚ ግን ብዛዕባ ክዛረብን እየ እዛ ቪድዮ እዚኣ ግን ኣይሆፕ መምሃሪት ክትኮነና ኣብ ቀፃሊ ብካልእ መሃርን ኣዘናጋዕን መደብ ክሳብ ምራኸብ ዝወርሓንኩም ሰሰና እዩ